بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. الله الله. لقد جاءكم رسول من أنفسكم عزيز. الله الله. سبحان الله. سبحان الله. لقد جاء. عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحان الله. سبحان الله. عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحان الله. الله الله. سبحان الله. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين. سبحان الله. الله الله. परिसार. سبحان الله. سبحان الله. عليكم بالمؤمنين رؤوف رحيم. عزيز عليه
الله الله سبحان الله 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 فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو الله سبحان الله سبحان الله عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان سبحان الله सब मिल के बोलो सुभान अल्लाह दोनाते ऊंचा के आंखों सुभान अल्लाह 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 الرحمن علم القرآن خلق الإنسان हक के अल्लाह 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 فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن सुभान अल्लाह मरहबा मरहबा माशाअल्लाह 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 अल्लाहु अकबर الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الرحمن
अल्लाह अल्लाह सुभान अल्लाह وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. सुभान अल्लाह माशाअल्लाह अल्लाहु अकबर. والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. بسم الله الرحمن الرحيم. والضحى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى.
ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث ما شاء الله. صدق الله العظيم وبلغنا رسوله النبي